بعظمت بسم اللہ الرحمن الرحیم، بے حرمت بسم اللہ الرحمن الرحیم، بے فضل بسم اللہ الرحمن الرحیم، لی خمسۃ بحق مظلوم، مالک جو حاضر بیٹھے ہیں گناہ معاف کر، عزاداری سائی و محنت منظور و مقبول فر، سفیر اٹھنا پکا بند تھی سب، مالک بے حق جناب سیدہ سلام اللہ علیہ امام حسین علیہ السلام دا ذکر پاک سنن واسطے شیعہ سنی سید غیر سید آزادار ماتمی جس جس مقام تو تشریف گھنن، مالک انہاں دے بچیاں دی زندگی دراز، نماز پنج گانا ادا کرن دی مالک توفیق عطا فرمائے، علی ولی اللہ پڑھن والے عزاداراں دا تحفظ فرما، بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما، بانی مجلس دے بھائیاں دی زندگی دراز فرما، معاونین دے نیک حاجات منظور فرما، عورتاں مرداں تے واجب امین اکھے حجت خدا امام برحق امام زمن جلد ظہور فرما، اللہ میرا اللہ بے حق باب الحوائج اصغر بن حسین، بے حق باب الحوائج مسلم بن عقیل، بطول دے زخمی پہلو دواستے میرا اللہ سید منور شاہ صاحب نو شفا عطا، رحم کر مالک کرم کر، اللہم پڑھو صلوات سائیاں، عظیم عبادت ہے بلند آواز نال صلوات کی، کوشش کرو متا اچھی پڑھ گن دیو ذرا سا، لا حول ولا قوة الا بالله بسم اللہ الرحمن الرحیم، بلند الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ والمنافقین،
الصلاة والسلام على رسول الله الكريم أبي القاسم محمد. أما بعد، بسم الله الرحمن الرحيم. من مات ولم يعرف إمام زمانه مات ميتة الجاهلية. اج بھی بارواں رت روند ہے، معصوم امام، تھوڑا آواز اچھا کر، پردے غیبت وچ خون فرمیندے ڈاڈی زینب تیرے دربار میں کو کھا اللہ سلامت، مولا نمازی بناوی، مولا چنگا بنا، جڑا حسین دی غربت تے ہے کر دیں شلکیں دکھ درد غم وچ ہے نہیں. سیدو شاہ جی تہاڈا حق بنن دے، میں ہوں ممبر تے پتہ لگے اللہ عزل کرنا شاہ صاحب دے والد دے درجات بلند فر، سید اجمل شاہ دے اللہ درجات بلند فر، شام دربار بازار مکا دیتے علی دیاں نوہاں تے میں ہر بندہ آکسی حاجی ناصر عباس نو تک ٹھیک عرض کھڑا کرے، باویں کو شیعہ باویں سنی باویں سید باویں غیر سید، میں ببو خان کلمہ بھر کے پیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی، قرآن گھننا مسجد امام بارگاہ علم تے ہتھ رکھے، جانو علیہ السلام میں نیاں دیوان واسطے تیار ہاں، حضرت آدم تو گن کے اج تک نہ سنے نہ ہے نہ ہوسی جو مقتول دیاں دیاں قاتلاں کو آکھن اساں لازا رو گھنو. اگر کہیں سنے تو میرے سامنے کھڑا ہو جائے، مقتول دیاں نوہاں، مقتول دیاں دھیاں، مقتول دیاں بھیڑاں، کدی نہیں سنیا جو ویر پتر دے قاتل کو نہ آکھو، آکھیں تو روگنوں اے میرے علماء تے ہاتھ ہیں، ہکو کھا رہے علی دا جگہ کربلا محرم دی بارہاں، جڑے مقتلی چو گزرن لگی ہے نا بیویا دی سجادی کو آکھ، جڑا محمد دی چھولی چ سمدا میں دے دیاں مٹی تے کیویں ہائے کر چھو، جن شرم آوے میں رو دیکھے سر نیواں کرے گناہ دی سید جو تہاڈا حق، بسم اللہ جوانی نصیب، راہ بے وینے ہن اینا جان کے گزارے، راہ بے ہی وینے ہن
ریاست والے نہ جان کے حرامیاں مقتلی چھوڑ گلیں یہ جی ہوندیاں ہر پڑھن والے نو یاد ہوندیاں اے نہیں جو میں ہاں نہ ہر نو لیکن تسی سخت نو سن دے اشارے سمجھن والے آزادار ہو اس تو بڑی قسم ہے کوئی نہیں میں سات کتاباں وچ ایہ روایت پڑھی ہے زینب اٹھ تو ایویں لتھیے جیویں عباس گھوڑے تو شرم آوے نہ علی دیاں نوہاں تے دیاں لہ پئیں سدھی مقتل وچ آئیں سدھی اس جملے دا سیدادہ تعلق مستورات نال اور ہر شیعہ سنی آزادہ راکسی حق آکھے نوت کی عزت والے گھراں دیاں دھیاں نوہاں بھیڑاں جنہ ویراں نو مل دیاں نا یا منہ چوم دیاں یا ہاتھ چوم دیاں میں اللہ متے ہاتھ رکھ کے پیادا زینب جئی عزت والی بھیڑ جو ارادہ کیتے منہ چوما سر کوئی نہیں جو ہاتھ چومن دا ارادہ کی دستا ایک ہاتھ دیاں چار گن بیوی موہن دے ماتم کر کے آ دیے میں ملن آئی ہاں آنگل گڈائی پی آئے او بھیڑ مر ونی کیسی روحانیت میں شاہ جی تہاڈے علاقے چ ایک زندگی دا حصہ گزارے نواں تہاں نہیں اگر اس ایریے دے مزاج میں نہ جاندا تے پاکستان دے تھوڑے ذاکر جاندے ہو سی ہن میرا ہاں دکھ سی بتول دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دی قسم ہے دکھ گھن کے ویسا حیا پی ہوئی جے شیعہ سنی ہن ہے نہ کیتی کٹھے ہوئے بھرا کجو ڈٹھس وتا حالت ڈٹھی سی بی بی کو گزرا ہویا وقت یاد ہے ٹھڈا سا ور کے آ دی یاد ہی وی اماں کو لایا وے تے آکھا وی اماں سویرے عید تے میرے کپڑے اماں آکھا منگا دینیاں بیویا دیے مائیں تو اسے دیدیاں جتوں کپڑے آئے ہاں آج کفن منگا اے ہن انہیں ہو جی میں آتا اللہ تواڈے بچیاں دی زندگی مولا نمازی بناوی زہرا دا صدقہ طالب علم دی دعا ہی نے بڑیاں اوکھیاں اٹھیاں جو اشارہ کرو تو وقت قدر نہ کر دے روایت پڑھو تو وقت بیر نکل کے کوجا واہ وادن جی سخت پڑھنے پڑھنا لکی دے بنجے میں پہ آدھا اوکھیوں اٹھیں اشارہ تا سمجھ ہوئے سونا اے تک اے مستور لاش نہیں چھوڑی جے تک کپڑا دا رنگ سرخ جے تا کپڑاں دا رنگ سرخ نہیں اوکھیاں اٹھی موہوں اوکھیاں اٹھی پہلی پیشیں کوفہ ہن میں دیکھ سا کس کس اکھوں تے مہر لگی ہوئی بڑا رشا بڑا رش ہر پاس آواز آئی ہے مارو مارو جعفر تیار دینوں مارو علی و بطول دی اولاد مارو رسی ہی کئی بی بیاں بارہ
ਤੁਸੀਂ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਹਾਏ ਤਾਂ ਕਰਨਾ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਬਣਦਾ। ਮੈਂ ਰੋਵਣ ਦਾ ਆਖੇ, ਮੈਨੂੰ ਤਾਂ 31 ਸਾਲ ਹੋ ਗਏ ਖਾਨ ਜੀ, ਮੈਂ ਤਾਂ ਕਦੇ ਨਹੀਂ ਆਖਿਆ ਜੋ ਮੇਰੇ ਬਾਰੇ ਰੋ। ਮੈਂ ਤਾਂ ਜਦੋਂ ਹੀ ਅਪੀਲ ਕੀਤੀ ਹੈ, ਹਾਏ ਦੀ ਕੀਤੀ ਹੈ। ਰੋਵਣ ਵੱਸ 'ਚ ਨਹੀਂ, ਹਾਏ ਵੱਸ 'ਚ। ਰੱਸੀ ਹੀ ਕਈ ਬੀਬੀਆਂ ਬਾਰਾਂ ਨੂੰ ਬੱਚੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਗੱਲ 'ਚ ਰੱਸੀ ਹੈ, ਇੱਕ ਮੁਸਲਿਮ ਦੀ ਧੀ ਹੈ, ਵੀ ਆ ਗਰੀਬ ਦੀ ਧੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਮੌਲਾ ਨਵਾਜ਼ੀ ਬਣਾਵੀ ਸੈਣ ਦਾ ਸਦਕਾ, ਜਿਉਂ ਜਿਉਂ ਨੇਕ ਆਜਾਤ ਗਿਣ ਕੇ ਸਾਈਆਂ ਦੀ ਦਰਬਾਰ 'ਚ ਆਇਓ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਅੰਮਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਸਦਕਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਹਾਜਾਤ ਮਨਜ਼ੂਰ। ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਿੰਦਾ ਰਹਾਂ, ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ। ਮਾਰੋ ਜਾਫਰ ਤਿਆਰ ਦੀ ਨੂੰਹ ਨੂੰ, ਤੁਸੀਂ ਹਾਏ ਨਹੀਂ ਕੀਤੀ ਨਾ। ਮਾਰੋ ਅਲੀ ਓ ਬਤੂਲ ਦੀ ਔਲਾਦ, 75-80 ਸਾਲ ਦੀ ਬੁੱਢੜੀ ਔਰਤ, ਗੱਡੜੀ ਹਾਂ ਨਾਲ ਆਵੇ ਇਹ ਇੰਜ ਛੋਟੀ ਸਹਾਰੇ 'ਤੇ ਟੁਰਦੀ ਠੁਰਦੀ, ਰਸ਼ਾ ਹੀ ਨਾ ਪਾਉ, ਧੱਕਾ ਲੱਗੇ ਪਿੱਛੇ ਆਵੇ, ਵੱਤ ਜ਼ਈਫਾ, ਤਾਕਤ ਹੈ ਕੋਈ ਨਾ। ਸਹੀ ਅਦਾ ਮੈਨੂੰ ਦੇਖੇ ਬੜੀ ਔਖੀ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਕੋਲ ਆਖ, ਅੱਖਾਂ ਵਸ ਪਈਆਂ ਔਰਤ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀਆਂ ਜ਼ਈਫਾਂ, ਮੇਰਾ ਸਲਾਮ ਫਿਜ਼ਾ ਦੀਆਂ, ਮੇਰਾ ਵੀ ਸਲਾਮ, ਨਾਰਾਜ਼ ਨਥੀ ਮੈਂ, ਮੁਲਾਕਾਤ ਪਹਿਲੀ ਅੱਲਾ ਦਾ ਨਾ ਏ, ਨਾਰਾਜ਼ ਨਥੀ ਵੇ। ਜਿਹੜੀਆਂ ਬਾਰਾਂ ਬੀਬੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਖੜੀਆਂ ਨੇ, ਨਾ ਅੱਜ ਕੋਈ ਗਾਜ਼ੀ ਦੀ ਵੇਣ ਹੈ। ਸਯਦਾ ਜਿਵੇਂ ਜੋ ਚੌਥੇ ਨੰਬਰ ਤੇ ਰੋਂਦੀ ਖੜੀਆਂ, ਇਹ ਰੁਖਈਆ ਦੀ ਹੈ, ਆ ਗਾਜ਼ੀ ਦੀ ਵੇਣ ਮੈਂ। ਇਹ ਹੁਣ ਰੋਂਦੇ ਹੋ ਸਾਰੇ ਸਾਹਮਣੇ ਆ ਖੜੀਏ, ਹੰਝੂ ਡੱਠੀਆਂ ਨਾ ਬਾਸ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਭੈਣ ਦੀਆਂ, ਬੀਬੀਆਂ ਦੇ ਕਿਉਂ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਮੈਡਾ ਨਾ ਚਾਹ ਆਦੀਏ, ਮੈਂ ਆਮ ਰਥਨਾ ਬੀਬੀ, ਮੈਡਾ ਨਾ ਤੰਬਾ, ਮੈਂ ਉਹ ਔਰਤਾਂ ਜਿਹਦੇ ਘਰ ਮੁਸਲਿਮ ਆਖਰੀ ਰਾਤ ਮਹਿਮਾਨ ਆ। ਅੱਲਾ ਗਵਾਏ ਸਹੀ ਅਜ਼ਾਦਾ ਨੀ ਰੁਨੀਆਂ ਰੁਕਈਆ, ਗੱਲੇ ਹਾਲੀ ਰੱਸੇ ਤਰੁੱਟ ਗਈ ਹੈ, ਖੜੀਆ ਦੀ ਗੱਲਾ ਯਾ ਜੋੜੀ ਨਾ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਗੱਲਾਂ ਯਾ ਜੋੜੀ ਨਾਲ। ਮੌਲਾ ਸਿਹਤ ਨੇ, ਮੌਲਾ ਸਿਹਤ ਕੱਲਾ ਯਾ ਜੋੜੀ ਨਾਲ, ਸਵਾ ਦੀ ਗੱਲਾਂ ਨੂੰ ਬਚੜੇ ਨਾਲ। ਅੱਲਾ ਜਾਣੇ ਭਾਈਆਂ ਨੇ ਚੰਦ ਬੰਦੇ ਕਿਸੇ ਹਾਲ ਸੁਣਾ, ਰੁਕਈਆ ਦੀ ਮੈਨੂੰ ਛੋਟੇ ਦਾ ਹਾਲ ਸੁਣਾ, ਸਵਾ ਦੀ ਰਾਤ ਡਲੀਏ ਤਰੀਏ ਮੇਰੇ ਘਰ ਅੰਦਰ, ਛੋਟਾ ਬੱਚੜਾ ਰੋਂਦਿਆ ਬਾਬੇ ਦੇ ਅੱਗੂ ਹੱਥ ਜੁੜੇ, ਜਿਹੜੇ ਜੋਦੀ ਦਵਾ ਹੱਥ ਜੋੜੇ, ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਆਈਆਂ ਨੌਕਰ ਮਰਮਜੀ ਕਿਉਂ ਰੋਵਾਂ, ਮੇਰੇ ਅੱਗੂ ਹੱਥ ਬਣ ਗਿਆ ਦਤਵਾ, ਤ੍ਰੀਜਨੀ ਮੈਂ ਦੁਖਾ, ਵੋ ਮੇਰੀ ਮਾਂ ਦੂਰ ਮੇਰੀਆਂ ਭੈਣ, ਇਹ ਹੁਣ ਰੁਨਿਆ ਜਾਨਵਰ ਲੈ ਜਿਵੇਂ ਆਤਾ ਆਏ
ਪਤਾ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਸਜਾਦ ਰਾਤ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਹੋਵੇ। ਹਾਏ ਕਰ ਸ਼ੁਰੂ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤਾਂ ਬਗੂ ਖਾਨ ਪੜ ਜੁਮਲਾ ਹੈ ਆਓ ਸੈਯਦਾ ਤੁਹਾਡੀ ਜੱਦ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਕੋ ਕਸਮ ਹੈ ਜ਼ਹਰਾ ਦੀਆਂ ਟੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਪਸਲੀਆਂ ਦੀ ਮੈਂ ਡਰਦਾ ਖੜੋ ਤਾ ਸ਼ਾਹ ਜੀ ਜਿਹੜਾ ਮਾਹੌਲ ਬਣ ਗਿਆ ਮੈਂ ਪੜਸਾਂ ਕਿਵੇਂ ਸੁਣਸਨ ਕਿਵੇਂ ਯਕੀਨ ਕਰਾਏ ਮੁਸਲਿਮ ਦੀਦੀ ਏਡੀ ਰੁਨੀ ਗੱਲੇ ਵਾਲੀ ਰੱਸੀ ਟੁੱਟ ਗਈ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜੀਆ ਜੇ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ ਚਿੱਟਾ ਨਹੀਂ ਹੈ ਨਾ ਉਹ ਕਰ ਸਕਦੇ ਜ਼ਿਲ੍ਹਾ ਹੱਜ ਦੀ ਨਾ ਆਈ ਜ਼ਮਾਨਾ ਦੇਖਣ ਲਾ ਅੱਜ ਮਰਦੇ ਹੋ ਤਾਂ ਮਰ ਜਾਓ ਖਾਨ ਜੀ ਅੱਜ ਮੈਂ ਲੁਕੈਂਦਾ ਤਨਾ ਤਵਾ ਜੀਏ ਦੋ ਮੰਜ਼ਲਾ ਮਕਾਨ ਛੱਤ ਤੇ ਗਿਣ ਜ਼ਮਾਨਾ ਪਿਆ ਦੇ ਦਾਹੀ ਕਹਰਾਮੀ ਜ਼ੁਲਫਾਂ ਚ ਹੱਥ ਰੱਖਾ ਬਾਏ ਤਲਵਾਰ ਮਾਰੀ ਪੰਜ ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਲਾਸ਼ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਈ ਹੈ ਕੋਈ ਚਾਰ ਪਾਈ ਨਾਈ ਹਿੱਕ ਦੇ ਹਾਥੀ ਚ ਰੱਸੀ ਆਈ ਉਹਨਾਂ ਮੁਸਲਿਮ ਦੇ ਪੇਰ ਚ ਰੱਸੀ ਪਾਤੀ ਹੈ ਜਿਹਦੇ ਲਾਸ਼ ਵਜਿਆ ਜੋੜੀ ਨਾ ਜਿਹੜੇ ਪੁਰਾਣੀ ਜ਼ਾਕਰੀ ਦੇ ਆਸ਼ਿਕ ਹੋ ਸੈਯਦਾਂ ਦਾ ਸਰ ਚਵਾਏ ਕਾਫਲਾ ਟੁਰ ਪਿਆ ਮੁਸਲਿਮ ਦਾ ਸਰ ਗੇੜ ਤੇ ਲਟਕਾ ਹੋਇਆ ਮੁਸਲਿਮ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਭਾਈ ਜਾਨ ਪਈਏ ਨਿਗਾਹ ਸੱਜਾ ਦੀ ਅਬਾ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਦਿਲ ਟੋਰੋ ਉਠਾ ਕੋ ਮਠਾ ਵੀਰ ਬੱਚਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਭਈਆਂ ਦੀ ਬਾਤ ਮੁਦਤ ਦੇ ਮਿਲਿਆ ਬਾਬਾ ਘਰ ਖਿਨਵੋ ਫਿਰਾ ਵਾਂਦਾ ਪਤਾਵੋ ਜ਼ਰਾ ਟੋ ਮੈਨੂੰ ਕਹੇ ਆਖਾ ਨਹੀਂ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਤੁਹਾਡਾ ਅਕੀਦਾ ਦੇਖ ਕੇ ਤੁਹਾਡਾ ਰੋਣ ਦੇਖ ਕੇ ਨੋਤਕੀ ਦਾ ਦਿਲ ਬਣ ਗਈ ਜਿਵੇਂ 1988 ਚ ਮੈਂ ਬੰਦ ਪੜਦਾ ਹੈ ਦਿਲ ਪਿਆਦ ਹੈ ਜੁਝੇ ਬੰਦ ਪੜ ਛੋੜਾ ਸੱਜਾਦ ਸਰ ਦੇ ਥੱਲੇ ਆ ਖੜਾ ਹੈ ਕਰ ਛੁੜਾ ਜੂ ਸਰ ਤੋਂ ਭਾਈ ਜਾਨ ਸ਼ਾਹ ਜੀ ਦੇਖਿਆ ਮੁਸਲਿਮ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬੰਦ ਵੰਜਣਾ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਿਆ ਦੀ ਚਾਚਾ ਨਰਾਜ਼ ਮੁਸਲਿਮ ਦਾ ਮੈਂ ਨਰਾਜ਼ ਤਾਂ ਨਾ ਕੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਕਿਉਂ ਕਿੰਨਾ ਜ਼ੈਨਬ ਵੋ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਕੁੜਾ ਸਤੂ ਦੀਨ ਦਾ ਹਾਦੀ ਮੋਕ ਨਸਲ ਵੰਦੀ ਸੈਦਾ ਦੀ ਵਾ ਕਿਉਂ ਘਿੰਨਾ
مقنصل ولی سیدا دیوا اے وچ بازا رن آدی ودی مگدی چادر بغیر تا تو اتے ملکا شرم حیا دی ہر موڑ تے جھانا الہی مجلس سے اذان و منظور و مقبول اس مجلس سے اذان دا ثواب باقر دے خاندان دے تمام مرحومین دے روح انہاں دے بھائیاں دی زندگی دراز فرما والد نوں صحت و سلامتی عطا فرما آزاداری ماتمداری منظور و مقبول فرما خرچہ خراجات لنگر نظر و نیاز منظور و مقبول فرما حجت خدا امام زمان دا جلد ظہور فرما اللہ